Radio Erena ካብ ከተማ ፓሪስ መሐላለፍ የኤርትራውያን ጋዜጠኛታ ዝዳሎ ነጻ ሬዲዮ አማኒል ግርማዬ ሰላም ከብራ ሰማቲ ናይሎሚ ዓርቢ 11 መስከረም 2020 ፈኖና መደብ ኣብ ግዜናን ዕላል መስንጉ ሰዓርከይን ከተቃለልዩ መከታልኩም ብኽብሪን ዕድም ኣብ ናይ ሰዓት ዜና ድማ ዩጋንዳ ብኢንተርነት ሓበሬታ ዝርግሕ ዝኾነ ሰብ ሕጋዊ ፍቓድ ክህልዎ ዘገድድ ኣዋጅ ኣውፅያ ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ ኣብ ታይዋን ኤምባሲ ምኽፋቱ ንመንግስታት ቻይናን ሶማልን ኣቆጢዑ ፈረንሳ ምስ ኣምልኾ ሰይጣን ብዝተታሕዘ እዩ ዝተባሃለ ኣብ ልዕሊ ፍራስ ዘስካሕክሕ ግፍዕታት ተፈጺሙ መንግስቲ ዩጋንዳ ብኢንተርነት ሓበሬታ ዝርግሕ ዝኾነ ሰብ ሕጋዊ ፍቓድ ክህልዎ ዘገድድ ኣዋጅ ኣውፅዩ ብመሰረቲ ብ7 መስከረም ዝወፅእ ኣዋጅ ዜጋታት እታ ሃገር ነቲ ብመንገዲ ኢንተርነት ብመልክዕ ዌብሳይት ይኹን ብሎግ ከምኡ ድማ ማሕበራዊ ሚድያታት ክዝርግሕዎ ዝፀንሑ ሓበሬታ ክቕፅልዎ እንተደልዮም ክሳብ 5 ጥቅምቲ ክምዝገቡን ሕጋዊ ፍቓድ ክህልዎምን ኣለዎም ኣብ ልዕሊ እዚ ብመንገዲ ኢንተርነት ሓበሬታ ዘመሓላለፍ ውልቀ ሰብ ፍቓድ ንምርካብ $97 ክኸፍል ክሕተት እዩ እዚ መንግስቲ ዩጋንዳ ውፅዎ ዘሎ ኣዋጅ ዓብዪ ዕንቅፋት ንናፅነት ፕረስን መሰል ሓሳብ ካብ ምግላፅን ምዃኑ ኣጉራውያን ትካላት ተጣበቐ ሰብኣ መሰላት ተቃውሞታትን ኣብ ምስማዕ ይርከባ እቲ መንግስቲ ከምዚ ዓይነት ፅኑዕ ቁፅፅር ኣብ ልዕሊ ተጠቀምቲ ኢንተርነትን ማሕበራዊ ሚድያን ዘውፅእ ዘሎ እቲ ሃገር ዝመፅእ ዓመት ንዝካየድ ምርጫ ምድላዋት ኣብ እትገብረሉ ዘሎ እዋን እዩ ን34 ዓመታት ኣብ ስልጣን ዝርከብ ፕረዚደንት ዮወሪ ሙሴቬኒ ዕድመ ኣብ ምርጫ ናይ ዝወዳደር ዜጋት ሃገር ንዝድርት ቅዋም ብምልዋጥ ክሳብ 40 ዓመታት ኣብ ስልጣን ንምቕጻል ዘኽእሎ ምርጫ ክሳተፍ ምዃኑ ኣፍሊጡ እዩ ፕረዚደንት ዩጋንዳ ኣብ ምብራቅ ኣፍሪቃ ንዝነውሐ ዓመታት ኣብ ስልጣን ፀንሐ መራሒ ክኸውን ከሎ ብ29 ዓመታት ካልኣይ ደረጃ ሒዙ ዘሎ ድማ ፕረዚደንት ሃገረ ኤርትራ ኣቶ ኢስያስ ኣፈወርቂ እዩ ኣብ 1991 ካብ ሶማል ድሕሪ ምፍላያ ርእሰ ምምሕዳር ኣውጃ ትርከብ ሶማሊላንድ ኣብታ ቻይና ኣካላ ምዃናት ትገልጻ ታይዋን ኤምባሲ ከፊታ ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ ተኹን ታይዋን ከም ሉኣላውያን ሃገራት ኣህጉራዊ ተፈላጥነት ዘይረኸባ ክነሰን ሓድሕደን ዲፕሎማስያዊ ርክባት ብምግባር ኤምባሲ ክሳብ ምኽፋት ምብፅሐን ንመንግስታት ሶማልን ቻይናን ኣቆጢዕሎ ወኪል ሶማሊላንድ ኣብ ታይዋን ኮይኑ ዝተመዘዘ ሓጂ መሓሙድ ምስ ሚኒስተር ጉዳያት ወፃእ ታይዋን ጆሴፍ ሁ ብምዃኖም ነቲ ኣብ ከተማ ታይፔይ ዝርከብ ቤት ፅሕፈት ሶማሊላንድ ብ8 መስከረም ብወግዒ ከፊቶሞ ብሪፐብሊክ ቻይና እትፍለጥ ታይዋን ካብ 1949 ኣትሒዛ ካብታ ብህዝባዊት ሪፐብሊክ ቻይና እትፍለጥ ሃገር ተፈልያ ናይ ገዛ ርእሳ ምምሕዳር መንግስቲ እኳ እንተለዋ ቻይና ግና ከምዘይትንፀልን ሉኣላዊት ኣካላንያ ትፈልጣ ይኹን እምበር ደሴት ታይዋን ንቻይና ብምጥሓስ ምስ ሓያሉ ሃገራት ኣብ ቁጠባ ወተሃደራውን ዲፕሎማስን ዘተኮረ ስምምዓት ከተካይድ ጸኒሐያ ኣብ ፈረንሳ ኣብ ልዕሊ 150 ዝኾኑ ኣፍራስ ወሪዱ ብዝተባህለ ግፍዕታት ዛጊት ሓደ ሰብ ኣብ ቀይዲ ክኣቱን ከሎ ካልኦት ጥርጥራት እውን ይህደኑ ምህላዎም ፖሊስ ኣፍሊጡ ዛጊት ተረኺቡ ብዘሎ ጭብጥታት ሞይቶም ኣብ ዝፀንሑ ክልተ ፍራስ ኣእዛኖም ተቖሪፁ ኣዒንቶም ነጢቑ ብልዕታቶም ድማ ተሰሊብዮም ተረኺቦም መንግስቲ ፈረንሳ ነዚ ኣብ ልዕሊ እንስሳታት ዝተፈጸመ ዘስካሕክሕ ዝበሎ ገበን ምፅራይ ክገብረሉ ምእዋጁ ሓያሉ ሓረስቶትን ወነንቲ ፍራስን ኣፍራሶም ብኻራ ተጨንዲሖም ከም ዝረኸብዎም ናብ ፖሊስ ጥርዓን የቕርቡኣለዉ እዚ ኣብ ልዕሊ ኣፍራስ ዝተፈጸመ ግፍዕታት ዘይቀብሉን ኣረሚናውን እዩ ክብል ሚኒስተር ሕርሻት ሃገር ጁልያን ደርኖርማንዲ ገሊጹ ዘጊታስታት 150 ዝኾኑ ፍራስ ተመሳሳሊ ገበን ከም ዝተፈጸሞም ዘረጋገጸ ፖሊስ ምስ እምነትን ኣምልኾን ሰይጣን ዝተተሓዘ ተግባር ክኸውን ከም ዝኽእል ኣሚቱ እንተኾነ ብኢንተርነት ዝተጀመረ ናይ ቻለንጅ ፀወታ ክኸውን ከም ዝኽእል እውን ሓያሎ ዜጋታት ሃገር ግምታቶም ይህቡ ምስቲ ኣብ ልዕሊ ፍራስ ዝፍፀም ዘሎ ገበን ብዝተተሓዘ ዛጊት ሓደ ወዲ 50 ዓመት ሰብ ኣብ ቀይዲ ኣትዩሎ ኣብ ፈረንሳ እንስሳ ዘቤት ምህራም ክሳብ 6 ወርሕ ክእስር ዝኽእል ገበን እዩ ዜና ተፈጺሙሎ ዝስዕብ መደብ ኣብ ግዜና እዩ ናብ ሽሻይ ገብርሃንስ ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ የኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ ብመጀመርታ ዕድመያ ኣኽቢርካ ስለ ዝመጻእኻ ናብ ራድዮ ኤረና ከመስግነካ ፈቱ እዚ መደብ እዚ ወትሪ ዓርቢ ዝፍኖ መደብ ኣብ ግዜና እዩ ስምካ ንድሕሪ ባይታኻን ብሕፅር ዝበለ ድሕሪ ምድላይ ናብቲ ናይ ሎም ዓንቲ ዓዲመካ ዘለኹ ምክንያት ወይ ዛዕባ ክንኣቱ ኢና ይቐኒለይ ዕድል ክበካ ታንክ ዩ ስመይ ተክሊት ሚካኤል ይበሃል ኣብ ኳዝን ተወልዲ ዓበ እንኩ
كليت كارد ما أبكرش إنجشن زدت توتي أفاجر إسرائيل كمودة تأخذش إن شواتن كسب مودة أنا كتش إن عشر شمودن زنها حجد ما أب واشنطن دي سي يوم تعلق مالتي صبغ لو ما عندي مكان لهم هنيات زحلفة شو ممكن تشو من كبر أبي أترى دوقان في نيرو أب عبد خمين مثلاني أبي كوابي جوانيفو أنت هاب جوانيفو مع سنيرو قال نبزر زركنا أتمو شعور خمسة تركا طبعا الله أبز حالة في جوكا أوردي كابي كتشو من أوردي بلو أبنى على سلاسة نحاسن مخانيو بزهي تولادو دوكو هازيان مثل لايكا من سيادن أروك مزرلوو كاب عدم عسل سلسك سب عدم سمانيا من قسي إلتا اللي تبي نزاع نقولهم ترنيفو ناب حشفرة يذبح على السربيات تبي مركب سكاب حجز ما زقونا في التحيون زقونا نقر أي تراب الزر له مالتي بلاي تخدم لك الله خامي مالت بلاي تي كاب ساعات كلتة تحفي شوي قمقان كبكا كان ميوز نبرا معاتي كلام مقانو ساعات شبشن عمشت فوسينا ينبت أخطوزو تأكب لهم مستأكب بغن وحيدهم سلزر خبهم برو الحال ناي ساعات كلتنا ليتي مطيلوا مالتيو كومس برو متزبقا خمت فلطو عبتي اوانسو حدا كان يعني عم بتاع عن سائل وسلز نبري ما دهان تفكبن نتعرف لما تعضمان خمكتن كلو كاب قزو بليتي وس جميرو زي تردونا قد تنيرقن تعبي بملوب وتهدرات تخيبو بمحداريو مستأكبو نتم مستأكبو أما كان في سؤالو نتم مستأكبو ما بحالي كابقوز أمناسو أما كان سؤال مم على تيب أبطوانسو كابي حموش بتحت داخل ما كان تسعينهم كانت عادي توسيدو عزيز حزن نجر مانياتو أبزوان زي هاجر تريد يكون سي عالمولو أب كورونا فيروس فرحن أب شغران أبزلات الأوان عرفت من قرعون بحنس عبتر نفكا بزيو حس من قدي هابو سريف متاو عزيو زي حزن النام بتحاس من نام قد عيد مايو وأبا هالخا حجرت من اللي متان اتي اللي تي وسيدو موم كتب لهم تاني حكاين لقنا تمغنيات كأني نايم بتا مدهاني تنخوص دويو تب لهم اللخا كابتوم ستروفو سدرابيتات عدتات قونا خيلا شدك نسيو قونا خيلا انتاي سمعوكم اتي اللي تي كبوهم كنا قروهم كلوسي انتا قبل مرسي يهبون يرمتهم والدي بول كخون بأكبون لحرز تفلت أنا قرار لخوين مالاتي نبور نقر دي بتخوابي بليت أخي باخ قبر وي بليتي نحادة نقر كهبوهم نبور نقر دي وكمو نيرو دي خوينو سمك تقبلهم ونتي نتي ليتي مئكابن ليتي نبز بلوهم مخادن انتا اللو زهز أكبكم محابريتا حفشاوي تمسر طاو نقر إذا رخدنا يو إذا نتوجه زمزل لبوتها تسنبت على سلاسة أب عربي إلت إسران شمونتن أب كابي أقول بيت عدنا عدن قولة زبال عدلو ناي بيت ما أصدم مالو خابي أربع عامل زبالي أب زبالي كاز اللغة عربي زخونا نقر ناي مبلشا ونيا كنتن ناي زخونا زراتنا قاتي مو يخصمو عدنا قن زفرتو نقر عيني بلن زعاتو قد عيسو من قروه من فسمو زفرتو نقر عيني بلن مسكسسو تمغنيات يزن ركاز اللغة التي بدحريزو سعبة قدام قاعد تاني عم بدأت سعب الله سنبت قاعدة ما أسر سعب الله مالتي بمسرتو كلاتنا آخر من نسان وعلو التي قبل نزف السماء بقبل نخلص عالو كان حقيني قبل دم آخر من اللي تيبلون عنا موضعاتو قاعد بقفو تزيكم كم أرمتي آخر قلو تزلي ونياتو أبوانو تفتص من نجر أو أنا عم أرد أدخل لك أنا بعد ملاي تلفوني ها. بمسألة ما تدخلت أبغى خلوه حتى كحجي كبيت راح بتوت نوع عم تغير كله خب زلك جنزابن بتي نور نحق سرارحن ومن قستن دحر كوينو مالتيو. حدا نجر قات إمو حدا عدس بملوت عدد يز حتت ولا سول كسبات يز حتتو. مزنا عد خب برزلوه ولا سول كه بجملة خون زلوه تي سخنة. زي كمي تريو مهنياتو تي هزبنا مسلو سمعو وش تسي انت عين المردات يا خلو زلو بزعباز النقر زي حفشاوي عبز قد دا زي اتنا عمينا عمزة تنتقينا حفشاوي تي كلتي بانشمنت زبال نقر عمزة تي او دما شعفي اغتنكو مهنياتو نايت عاودي كيلاو مزي مخاني مهنياتو
حالي انترناشنال كريمنال جاستيس اسمع سب كنت نوبه هم بلني قلنا تايو حاد السب زبدلو عدموا له إدما حرسهم ولا ايت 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 قص يعني خا زين تايو في الله يعني شحن جعتني تنا ربعان شعاتن عب جينيفا استفر موعل زعبا كوليكتيف بانشمنت قلنا سون تايو عب كوينات زقبرو البوتان كوينات زكادر البوتان بركوز قبريو تفسيمو قلنا كوليو زتغالل سوان تايو حادثة جبن تجارو وإذا ما حادثة بزفت صمة جبن حبر سمولو زي قصة عم قانون بمقاسب عمر السلاط من حتة مقانونية وفلا إنت رجعنا هم أبدا توصينا أبدا من درجي وإذا ما أبدا من هاي السلاط أبدا من برد كونا أبدا من برد الناسنا ثم تادر درجي وإذا ما أب كونا من استسعرو نعدتات إرتاح بحاول وإذا ما بتنكاتن بكوب جملان وقتل نبرواني لك أتما سلامي ويدما عبد الحجوان ترينيقا عبد ناي فلسطين ناي سلال نرم على كله سنتايو حادث سبول كوز بدل بدل ويدما سعرت زقات ومكا زقات ومم فشلات منكسات حبرت سمولو كبدلون حبرت سمولو ما قوز عن رينا ازغاب على مضاو حقي كل كليو تقوم ازغابر سدوما عبد مقابا عبيت فرديزة غرب فلزي ازب على مضاو حقي ازيو كل كل زخونا قباني ولا بتي مسر تاوي احنا حبرت سبنا كايد عن ترينيو حادث سب جبن تفسيمه وإذا ما تبديله بتيز اللو مسرته وحقد عطوز عمبر نبمولو سدرابيته وإذا ما نبمولو حالته أي فاز يعني خلنا أبنا تبقال أي كل زمن كل ملده كوسس نبرة أب ناي نكسن تشينا ونفانيريو حادث سب يخد عمه سدرابيته مولو يتفو وإذا ما سدرابيت سدرابيته مولو يغتنيرو زي زنبرة في لايك أرمينيا انجزات انقطعت انفسمونا وربدلي أب تاريخو دي سب تفلسيمي و أسكا غزقونا قفع انتها يدلي سلازي بعالم بخاو حقي يعزيب كل كلن بيقبن زمال زحة النجارني كاب غطلنا توم ولدي نبي نبحش فرايكم زخودو نجير كاني بخميخم أرقاقزكم ونبوخم زخودو بمولوهم ديوم كيدوم كفالاتناتهم ديوم كيدوم توم تحت عدمة طولهم زل خاو لدك مسوهم ديوم ولا ببينهم يمزلو زي كاب توم تسترفو دك عادي بزرخوبو حابريتين الخيميو ونياتو سدرابيت مستوزدو عبد الزمر كوتا أكل كتروا هيدا مولهم إتو كلهم زرقوا مزدمان تايو زي كاب عقمنا العلي كاب العلي أكل زامبر بعنا زقبرنا يبهالتيهم ونياتو وريد زقبر من مخانو نعنا نتوف الله يبقى تزلنا سد بسوريو انتهي مخان تنكو نسوري ولا ذاتنا يحدي بأسي بهالن بر نسور نقاريو أبحثوها هم لس بمولهم حاش فراي مزلون عبيتن من سيات ما عب كل تفصل استقوج اللي فل عليهم ممكن زلوا ونيتي حابر كابس حيث الله حفش عوغن متايك بردالي مهنياتو عب حق زيب اللي عادي حق يكسب بني خا مهنياتو قبن زي كنت قديم لهم زارو زنحنا قبن زي قبر هو الكسب انتالي بقبني خا تقطع مهنياتو ولا تقدس صحفات ممكن زولو قبرنيا عب قزين تفيس غزيعو لبن صحفات من قبرنا تقدس صحفة الله لذي أنا بقولك أي ولدت مسرته وتمغطعتي وسربيت بقولك أي زي تقفوا يخون قلن تاي أمني مرم تاي أمني مانياتو تقبل نزفت سنة سب زير اللي تنتقيروه أهل اللي خانة حبرسة ملصة بزي أفلتو تقيروه لما أفلتو يخان حبرسة ملصة كونا يلو زفت سنة قبل انتخوينه ويدما بدل انتخوينه ما كبو موطعتي بكا أرم كان حبرسة ملصة إذا أمن حجي صحا إذا بيرترا بسم الله أخوين زلو كم مقرمتاي زقبقو وين مقرمتاي متوجد مزلو لك خطا امن ولا زي حقاو زقمتي توسيد لهم لك خطا امن نو زي فوتسون غباني ونياتو من غيرون في لا تايكون ونياتو غبنن نحصل زي خفكان سبب غبنن يتقص عني خا هذا لا تعم صدق يا ابا خلوه الجواب له حتى كحجي اب كم كان تعلوتهم ولدن عبيت سبوتن ابوتاتن قلعتن اب كم كان تعلو تليفون تقوموا خلو دو دبدا بخصحفو خلو دو ويسبك بصحة ما خيل ده نسهم كذلوا خنا تات دويلكم صحن كترحبوهم تخلوا ده وين نير ترى أنا بصدرابي تاتهم تحبروك إلهم ده تعال لو زرخبكم حبريتها نزيد فصو ما يكالني وكلاتنا الإعلان بسويت نير نير ترى نالا بسويت نير ترى نبرنا نقول تعجيو كرغبة هون أي كلهم كرغبة هون أي دلين كم سعدوا كون السمع الرقيب يمزولن سلا هي أبدا تمنن أي سمعهم كا أبغى ما أكون ذاكم زلوا ونحن نقدر ندركها سوان تايو إذا مسوات زيام بعد نزدفوش مع جلسة بوتاتيام كمود ما حدر حمام زلوا مع بوتات الله كيار كدان ما يتمالون نحرك لازم من ذاك بزي كيار كدان بزي مدهاني بزي كنكن أرجعنا في مغن زلوا سبات تبين قرن تهليو
كان زاد رأيو لذي أصبح على كنا تعلو أيضا يعني هني أتو أصبح كنا أجوزهم كمان سي أصبح كنا هاتي اللون يفوت أزول نحاول سوي إرتاب دخلنا تمشي جيران تواري زول لي مالتي لذي أصبح كنا هاتي اللون راديو إرنا أبزك زي زي تي محبرة وميديا بولو تي زبزح إرتراوي نزوم أرستات زي أم أيزارة بولو من زولو سلمنتاي وتبل نسخه تم دك تعدي نتغداي دقاقمم وي سلا زي بولو لوديو وي سلا زي بولكم لوديو ولا تمحوروا ميديا نتي ابدا غزلو ايرتراون كال ناي كال هاجرات غداي عادي توديو ولا كمايو نتكاريتو حفشاو بيخون يغزار منياتو افتباي تازلو هناك ثلاثه عزبلنا استقدم اي نكر تي حبريت ابن صور ايت محلالفن نصرای محل لکه حالا هو که از فردا تقلصین و علو سرگفیه ولو بعضی بکن عذاب از غالب بکو خفته کمادی از غاتی نایت سرعت کایدان نایت زخون اول کمال خیا کایدانیو نحاد قلص متن عتیب که خیت حزو بزح کینات وی که جباری فتر الکامو تم عقل حاد از لو کلا گاتی ود عام سری بلن سال سه که تی کنات زفتر او فرحون علو لابنت ولابنت عبی عویلم کیزارو زغورم نغر نغر الله سبحانه تايو ابوتاتم نحواتم ابو سيرويت نتعلم سي عاول كافك افك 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 كرزار بايت غلني قا تايو كبدوليم ودما كاسيميو يخاتبل انا بقول كيكون او ايدغفون ونياتو حنت نغر نغر كاس كلت يعرق حاد برخيل قسمه نتحاد زبي يغوسلت اغو تخلاي تايبلو واتا زبي يغوس كاللو سقاتلو سقو سقو كيتودع انا يبلو مالتي اجي يبلع حمزلو ایری انسر لو در دیخانه انتهاي زري كازي حبر السمنا افرحت وايد والله انا حق زربا ان شاء الله يدن غصني زياده قانتي فرحي وي قانتي مقوح السبر لو بايتان فطر كنزعكم زلنا وني راييني ان شاء الله وقاص خون ايدلم حغاز خون بن ايدلم انت عينت متفاتات كايد لهم تما بدك جزر لهم ايرتراويان تولد نتعدي نتي زلو قنتات بخمي حزكم لهم انت عنت اي زتاس كان لي باس ني رؤد مربع عمز بل كاني من صبر بيت عدخه انت ملك تهبو لهم حجي استات نغرني حفشاوي ابسل السملك تحيز له تحاد ملك تي قدام ملك انا زعمنا له ويد ما تم قال زلو سباتون زعمنا له نتي أبتكابزلت أيدي يكون أبتكابزل حبر السد من كه من هاتو إذا خمسة عين تقبل نمجمر ثاونا يكون تفسيمه في الله يبقاذي مسلسة جزيز في السمد الله خبتش أنا عدن أبتكابزلو عطاتون تفسيمي شنو تقتل كغلي بعلم بدر هو عزيز عدن فاس زادير تفسيمي إذا نقرأت زي سب كنا قحل خمزلو ونتعلى لنا إذا ما يمر يتبقى سي أقاتي مزلو مقد سلطان ايتي تيب سلطان زلو اكان زغورو غفعي افتكابي وسخان تايو كاكو تشين عصرتن جميو افتكابي زلو عطات زحرسنا يحرش امريكم بمولو تحاديبو سبنا بدخنتن نمشي غيرن كم زاتي غيرو اذا سكن حالهم زلو نمعدن زارنا طبعا لجاتي ولكن يعدي انا زعبو كل عد غزار لابنت اكوازين زبال عبي لعل سلس ربعي نحرش امريكو بسمينا وحري دركا اتحان ترعي زي تأكل مريكا بعد زلا إذا مريك زيانة توزر لحبب سوف كتعنقو لي تخيل نيا أخالي زنا يكون أتن لعلي سلسة رعي زنا برا نايم مقاهج أن يحرشان مريك تحدي وحد من قسي وي حد أبتي محذرات زلو سرعة من تحدي كيكا نعم ذكر هذا غونا قرك بك خلال وحاسا ويز حرس نايم مريك فوقا ويز حرس ويد ما نمقاهج أزخوين كهال متكاتا ودم خنا بركا زغل لحد تكلاو سارع خمس رجل بالبو اذا انا نسكن زلت تسمع يقبرن نتعبر السب زبل علون زنابي اللم بوتا عاسي نافقود دخنتن نافسدتن كم زمرح بعابي غيرو ما لفي اذا حد غفالي نتعبر السب دم خنا حلون في قال صوتهم زلو نبلالنا اتقالاي دما كم زول كو باسي ابو زحت عطاتني ارسال زلو فلاي دما اكو زوما ما كل صب بوتا سوز كون ابو زحت عطاتني بعد مريت عطو إذا أبقازين ويبعدون قدان سبب جمرت رأيك ونن إذا ما أتي حبر السب مريتي فلتي بهالي فلتي حقوني فلتي
أنا إحنا بقولكنا إذا أبسلت أنزل السرعات نتمريت بحقه من قد حفوتهم زي دلين كم زي كلن نأمن فلذي انتهز المرقس لنا فساب كفوت حزق المنقستي حقه من قسيز ميسي اتمريتوا من جديد صح؟ إحنا قلن التم أغطي عكوازين تولدنا نعم عادة نقول لذن اتفق الخلو له بقى سيد دمنات قصر يقول لهم بعدنا بزي دمان سبهون نقص قصنا على بابا علنا مهن يكو ودى ألقى إزغان طايو فقرنا يتحفظ السلي إذا قد سنة سلعينا خاليو اتصال صاير ما بحق قاوم الك لابن الكنزول كوا تقال يكتب فانش من سبال نحدد من قصي خمس رعال من ألبا تحجي ولا خملو ستة ذي قال قن أبحقون كقربو سيزلو بحق قاوم الك أدما بعامنا نفتنا لنا مالذي شبو أب إرترا تي سب مئسار كبعدنا بعدي فالا ليكونن سب من كلباتكم وسدتكم و أب كتشعن شلشتن شوعاتن شو منتن كمان بز وادبوب كباب سنعافة سرنا إذا حرسوا له خبابي قرات أحديقو نسو حريسو نسو خاء نتهم هزبخاء مشالع كم زهابو مفلتيو حجي تاخو لك هذا اللي إتحبر تسب أبب بزلو ووزعى وردلو إتحادي خاب تحادقنا يمهارن زلو ويكأن حرتو مهيرو خاء قرنا نقر مرا أنا انتاي تعزبت لك كابزي نابنت أب حد خبابي حد نقر نحرقواني فوس تخابق تنقر كأب تخالي خباب نحرقواني فوسي تدقاقام خونا لو تسب كأ ولا حنتي نقرأ يقبرن زولو انتهيت بلابزي مدايزي بتفكر على خا إذا خمسة قادم تنهاية خمسة الكاب كاب سنة عافية بعد دكسة قال كهذا مكابي حماسين ويد مكارنش مدولة عطل بزي حق دقاء قام سنهيو هكوان لون زي سمعنا يا الله يقول في ما يبزي حجي لزار بالنازل لو سي إذا مأسار نايزم أبو هاتو يدما نايزم هوات نادنا ترى يكون انت مأسرتي نهز بيارتا مولو صغاين حزنني بلك تي زبلكايو اتنا كلنا انزا كلنا عم نساعد تقيلنا كلنا عم نسمع تقيلنا نتي اذا صغينا دلو صغير ما بحبارك المكفين تقيلنا زي فتح شقريلا عشان كايدو عنا زعبنا يو ويد ما بوتاتنا سدرانا زعبي وسرعتي نتي جزء حلون بحبار قلت ميت سعير بربول كسبات ويد ما بحر عادي تسعرن فلذي اتم اهم ما بال ويد ما تنيلنا نسمع باري ودمقان زخالوت كان زانا مهانو مفلاتون نتي زغات من نازلو شكرن مكران كولو تايزي كوني نتي ابسلت انزلو عما سرعاتون تاليو حد حقاوي من هزبن هاجرن زغرغي سرعات زتكلو وان كل لايك خوني بلا نقول كي صبو ابي ارترا زي حجي نزاربو زلان دحر سميع مون قدمي حجي زي مالت بزح فتصامي تاتك فتصام كله سب كأسر كله سبات شقر كوردم كله زبها لنتا يخبت حفرتها سوي كابتهم ولك سبات زبزح كزي قلا غيرو خوون قلا غيرات خوون قلا غيرا مخونو بزي نابتي قلا سب بزي حقاوي فردي بزي حقاوي مسرح زوهاب كتصاليو قلا غيرا مخونو قلا غيرو خوون تزي كونيو تمنقستس أي أسرنيو وي زخون نقر جيغاتها في تسمنيو زي سمع بها هلالو كاب قدم كساب حجي انتا يمال سخاب زعبازي زي نستر نقريو فلا ياب قال سلين سنحانسا نفولت نقريو ويدما تاريخ نعلم زفلت نفولت نقريو زخان تاي حالو لكم الله خصو قبر نقر امورونا السبات بسر قرامي ني حاسوت نزنبو حابريتان نحساب مالدي زخان تايو نابنت كم ابنت كتاكا بلوشي نقر سبعين سبيتن الحادة يتون حمو اتسبايا تاع الامثله تاع صالح عامل في تبر تاسبي تخزاره تمسيه قطعه تبل وادعمهم كوين ينبر يحل لي كوين نزح حدر كوي حاسي وتزهر ما نقدر اتزح ما نقدر ايرد اني انت هيدا نعوض كلخ اللي تسعر زي اب مزحتو ناي يقول كم نقط زر قداي اذا كان تايو بتعبر السب استفلا لي زينه صلاي او اكن من لاي صلاي خا خالي او قبل يسمح لعب نسي على غير فاتو زين عبد كم عبد صلاي خا ويانا يو صلاي خا امريكا يو صلاي خا اوروبا حبيت يو بالي ثاني يو بحق انت صلاي سيو فريق راسي غانين انا غانين يبل كاني انا مل اخي انا عيطا يمنني اتخالي صلاي خا يزل تك اهون بحري زل لو زكن بالكم لاخي سلازي نعوهن قالو سونك الفوطني اقداسيو بفلايك حق زربا تهذا بل حبرس لنا كات مجزأة تحزو نلعلي أمالك عامتات كسأل صن حبرس ليه كنت قال حبرس سب عين سب بيو
ازيو حيال تزخونه يخمان ازيو بسل تزخونه يخمان حقون من نتن عاكيب قالت انا حين بزور دسي كبنتا كني خاطس بيو سلازي اتنافنا قال سخون زلو نتنكم ازبلو خونو قصوم زي كون زلنا زيادة نو تردينا كنا نكوحا من كنا ردوه من زي حل زعاف مقبلي زقبارنا بحلاي راديو إرنا بو نايم يجرش حتى خد كونيا اتي عبد الجزر لو يرتراوي عبد حزبو كسب كنت تسخات قلت وزل خدر عند ورد هلو بخالو كالي هدر عكم زوردنا تقلت هلو عند رأي وخلو زد قفو علو كبوزح كبابتات نيرترا مستسرعات زنا قلتو أبناتو فيستاز دا زعدمو زخدو كنزبونا واتي أم أبياتو زي فلت زسدو نرئ لنا نريد أنها ناي كورونا كزي بفلاي نزيوم عينة التحساسبة غنو لينا نزع عينة التحساسبة انتا يخطب لو تغل نسخة انتا يخوون زلو انتا ينا نخوون زلنا أزياد حزن كمساد تنعزنا يكاتايو بغنتا نقريت سفر عدمه الله ومين حاد بغنزبهم حاد عبس درام مفاتهم أنا انتا يزبن لك عفتي مسرطاوي بهالنا تحرسي لهم لازدالي سخاء فتح قدالة سب تبدل من بعد نايولك أسب ويدما ناي سب تبدل ترعي قنات ناي حلنا ذل وصريو أبنسي فتح قدالة سب تبدل نزبل سب ويدما نخبل عدمير ليني سبع وقديتيو أنا شيء حاويت أنزل تعلقة كان زخ أنا جدا كنا قرني تقسم بيه بالليل أنا بزعل عن زخ زارك خلا على الليل إزاي نايا بوتنا بعليه وإذا ما نحبسنا بعليه إمنا تناون زجدنا بعليه عقد من بال زبدل عقد من بال نابات قلبوا الكلام حقون خليه قل بلو بيوه عنك خون خليه قلب زي قلب زي فلك خون خليه جنا بزوان زي حد خري وزلو نجار حد حاسب وزلو نجار بس السوم زجورو عبركتن السوم زجورو دقافن حاول وحاول من حفظ من الإجابة مع من الله وفضل الله نحق ناي تعرف تحت فيهم دموع أنا حق ذا بقى نطعتي ودمع مهرنتي ويكال زعمن سبع كونكون أب ديمقراطي ودمع أب برديت مترام زعمن سليه زوجة عاصمة سبعة دماء يزار به قال يوم سكاب أقول كينا بعلي فينا عادي مسار كم سبعة علو تعيم بين زحزوني هنا تطم عوز السر زلو نعيا بيو نعود ما بيو نعيا ديا نعود ما ديو أديا فلذي أتي وزعة نا كلها فينا مهانو خامنو كله أتن زار وزلنا ما نو حسنة حزبنا نو حسنة أبو تحتنا ندمر يقول كلام حزين مهانو خدو كله حنت حتى وقت اللونيا إزاي شكر مسوقانة في زي تبلو زلخة ما أسرتين أي حدا عدي ولدن تحت عد مغلعون مسوقانة في نتوى من تسرع زدق فو زلو إرتراوين أبقى بيخم زلو خنو رحق زلو خنو توكيسكم مامدو انتا قبر مل سهبوخم انتا من تحبار يرئي مسخم وانتا عينت قبر مل سريقهم كابقهم وانتا بخيمي يترقموا ولو نتزقانة في ما أسرتين مبزحتهم كلك مش عارف لو أزي كده نوع من دل مبزحتهم هني أتفق مسرائيل أزي مسهم بيدهم تأذي يكونه لك أعتقادهم تسمى بيرمين مبزحتهم حادث قلت لنا له حادث تمام حادث درفو حد كذا بقى الحادث مس تدليها كم سن مش عارف لو أعتقاد صحابر تدليها أي حابر إنجن حد كذا بقى أنت حامض تقدر تقدر نقدر نتعلم كم سن كتك على سيها تمرت تم كلاس كان تايو نعقد الرمو أبغي أعمل قد خي وده سبحان جو تودي أون عهون كان زام خان سيد فلك أنت أنا كم زين تهم زلم بوجات أمن تهارم كا كان زات وده كير كان زات حاوا أخمي أنت خدك كان زات أنت قرب كا كان زات تغنو كتصوري هات مرز بستخ على كم تنكا فلا أنا بقول كاي بس على متن سكاب بردين مثلا كاي تحلل نخص عليكم زلنا زعمل نتخلص بون قمية سمعلو ودي مع قمية ون تردينا كلاتنا
لذي حق زربا مالبات كسمعنا يمون حق لبونا يهابكم يا خلص خل تعرفهم عيد اللهم من ياتو برأي سلاس كبرات كترس زهون تعرفهم عيد اللهم زيارة قادة كمعلم يزدلي أتقون مزمر السوسبون تقولوا المهم ياتو سرعة ودقتهم حزب النباري حزب النبار سالزكون أمس حزب هذا يعمر بسرعة توجني خا فلذي أنا حكت زربا لبونا هيكم يقولون مستقبل بر مو قاسم بقنا حنتي بزي يكونن ملأ خذابير يكون سيد أنا يجنا حن فلذي أنا حكت زربا تعني زفرم تفرق أود لايد اليوم بين كنزلو من جدي برديت أعطيني حزبكم اللي سكن يدلي حجي أنت أي تسبيل لهم تخليت نسخاب والكان أت توم سخات زرارة ومزلخة والكسباتن أبسدس زلهم مالتي ولو نبعد زلهم كابتي حبرة سب أنت تسبيل لهم كابتي منقص أنت تسبيل لهم أنا خبت حبرة سب تسبيل نجار حالة نجارية السخاء قالت برت مسكان ترايكونا برت مسكان أنتو قاس ترايكونا زي مزاز قالتيو زي مزاز انتايو نكسي سرعة زقبر زلو أكايدان وعزيم كدران بمت كل كالو سكول على هو انا بريت على عليه بلوني زغنا سن زغفلنا هو تعدا يكون من يقتل زغسرنا عزيز وزهيل جن نسرع عزق الله عجبك بالخلال له بدقت اكل صدق خير ولا تدق زبا عجبك بالخلال له مستبدله فتح ركب له نزبدله حق حق قرر له زي ما يكون لا مسرحين يقول كذا مسرح راح يكون لا تبدأ جزء لو أنت ما سالك أمور الدين سلام نابنة ششاي ودم ما تغليف نكاله سزلنا عاي ششاي أو جزءها ببانديرات تكلمنا تغليف ما بود بانديرات تكلمنا تأخذ نزل يا جلنا فتحي نحب رسلنا ما جلنا كرب حزق فتحنا ما حسب زلنا فلذي أنت أنا بقولك أي زدري نجر نهز بس جلجل نهز بسمع فتحي مزمق أنتو من بيستخدم كالي دليل ناري نتوما بسر بيت زلوقة بزيو على الحذر كات بسر بيت فتحهم دليل ناري نزول كها بدك جامي مالتي نخلو عبد الجزر لو أو وش إذا الناس بيرتا أتى عبد سنة عفز في السنة جبنا قبل الحزبنا أتى عبد طرنا في السنة جبنا قبل الحزبنا أتى عبد سنة إذا جاتن أتى عبد حماسين يكون أبقى عبد نجم يكون أبقى زين أقاتي مزول لا يكون أتى عبد سنة هي بتسرع عز الجات مزول لا جبنا جبنا تراي زي كونا قانزانا كل هزبير تراي سقينا كل هزبير تراي بدلنا كل هزبير تراي نزق قال سلسلما بحبارهم قالوا سلنا إيه أنا عادي سلسلقات من تايكم من زارة زلغو في عقل مبالغي أبتي أبقو زيونا بساعاتهم ببقوان هلو تصنحنا هنا فلازق تخال حبرة السلسلما اتتأسي زلو أبونا الدين مخانو فليتو عقب كل فلالو سلسلقات من تايكم فلحهم قلقاتني نعوون كل سالنا عقب المكلا لنا فلذي إذا بحرنا يا أبوتاتنا يو أبوتاتنا حادق بدلنا كله بحبار زيت السو نتبدلنا يا عملو فلذي سقلنا سقاب باب نفسنا زمزلنا سقاب زوز بالعناين سبه بحل عيه يا غني اللي تخليت سلك زي خان سلتي أب إرترا أبقاني فزلو كابس مراب قوازين أبقاني فزلو كنتات مأسرتني ولدني تحت عدم أولعن تتحبرني بمفك أدكا بالبيت مسكنك أنا حتى هذه ودي الله هو عندي حرداني قال أنا بتطلق وخينه قلت هذا عندك بكا thank you شو شيء حوي تلف عبد الله هاتون تعميق نزل نزلي أمو ده تحول نزل خا أنت أيو كل جزية ما ينحمد إن تعرف في لبوتات حزب مسز بيترف من جزتي سرعة كبيرة كانزا نيا بوتات نيا ميادر هنا سمعنا خلال الله أو تبو حالة لنا جن سبو سنزل لنا بعلف ودينا سقايب لنا بذكاء لنا نتعرع لنا كل سبدا ما نزلنا قد استردي أفتقال صفحة برن نتيز وقعنا ذلو شغل ما يعقن بلن ما يكون حالات النتيز مزينة قال ويد ما منزرع فترون ذلو يكون أي عوة النعوان كنت فقرن كنت حلال نتعيد يكون نقابل أن يعقن بل قزيقو حليف وي سلذي كلاتنا أفتناي قال سمسمر بيستخدم لنا مثلا بنفوته بنقوله نعسل
ንስኹም ፅናዕኩ ኣዳላውን ኣቕረብ ንሸይ ግብር ሃንደሴ ዝመፅ ዓርቢ ብካልእ ሕዝቶ ክሳብ ንረኸብ ሰላም ንስኩምልና። እዚ ትከታተልዎ ዘለኹም ካብ ከተማ ፓሪስ ብቐጥታ ዝመሓላለፍ ድምፂ ራድዮ ኤረና እዩ። ናብ ዕላል ምስ ንጉስ ዓርከይ ክንሰግር ኢና። ቅድሚኡ ናይዚ ሰዓት እዚ ቀንዲ ነጥብታት ዜና ከስማዕኩም። መንግስቲ ዩጋንዳ ብኢንተርነት ሓበሬታ ዝዝርግሕ ዝኾነ ሰብ ሕጋዊ ፍቓድ ክህልዎ ዘገድድ ኣዋጅ ኣውፅኡ። ብመሰረት ብ7 መስከረም ዝወፅ ኣዋጅ ዜጋታት ሃገር ብመልክዕ ዌብሳይት ይኹን ብሎግ ከምኡ ድማ ብማሕበራዊ ሚድያ ክዝርግሕዎ ዝፀኑ ሓበሬታ ክቕፅልዎ እንተደልዮም ክሳብ 5 ጥቅምቲ ክምዝገቡን ሕጋዊ ፍቓድ ክህልዎምን ኣለዎ። ኣብ ልዕሊ እዚ ብመንገዲ ኢንተርነት ሓበሬታ ዘመሓላለፍ ውልቀ ሰብ ፍቓድ ንምርካብ $97 ክኸፍል ክሕተት እዩ። እዚ መንግስቲ ዩጋንዳ ውፅዎ ዘሎ ኣዋጅ ዓብዪ ዕንቅፋት ንናፅነት ፕረስን መሰል ሓሳብ ካብ ምግላፅን ምዃኑ ኣጉራውያን ትካላት ተጣበቐ ሰብኣዊ መሰላት ተቃውሞታተን ኣብ ምስማዕ ይርከባ። ኣብ 1991 ካብ ሶማል ድሕሪ ምፍላያ ርእሰ ምምሕዳር ኣውጃ ትርከብ ሶማሊላንድ ኣብታ ቻይና ኣካላ ምዃናት ትገልጻት ታይዋን ኤምባሲ ከፊታ። ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ ተኹን ታይዋን ከም ሉኣላውያን ሃገራት ኣህጉራዊ ተፈላጥነት ዘይረኸባ ክነሰን ሓድሕደን ዲፕሎማስያዊ ርክባት ብምግባር ኤምባሲ ክሳብ ምኽፋት ምብፅሐን ንመንግስታት ሶማልን ቻይናን ኣቆጢዕወን ኣሎ። ኣብ ፈረንሳ ኣብ ልዕሊ 150 ዝኾኑ ኣፍራስ ወሪዱ ብዝተባህለ ግፍዕታት ዘጊት ሓደ ሰብ ኣብ ቀይዲ ክኣቱን ከሎ ካልኦት ጥርጥራት እውን ይህደኑ ምህላዎም ፖሊስ ኣፍሊጡ። ዘጊት ተረኺቡ ብዘሎ ጭብጥታት ሞይቶም ኣብ ዝፀንሑ ክልተ ኣፍራስ ኣዛኖም ተቖሪፁ ኣዒንቶም ነጢቑ ብልዕታቶም ድማ ተሰሊቡ እዮም ተረኺቦም። መንግስቲ ፈረንሳ ነዚ ኣብ ልዕሊ እንስሳታት ተፈጸመ ዘስካሕክሕ ዝበሎ ገበን ምፅራይ ክገብረሉ ድሕሪ ምጅማሩ ሓያሉ ሓረስቶትን ወነንቲ ኣፍራስን ኣፍራሶም ብኻራ ተጨንዲሖም ከም ዝረኸብዎም ናብ ፖሊስ ጥርዓን የቕርቡ ኣለዉ። ዘጊት ኣስታት 150 ዝኾኑ ፍራስ ተመሳሳሊ ገበን ከም ዝተፈጸሞም ዘረጋገጸ ፖሊስ ምስ እምነትን ኣምልኾን ሰይጣን ዝተተሓዘ ተግባር ክኸውን ከም ዝኽእል ኣሚቱ። እንተኾነ ብኢንተርነት ዝተጀመረ ናይ ቻለንጅ ፀወታ ክኸውን ከም ዝኽእል እውን ሓያሎ ዜጋታት ሃገር ግምታቶም ይህቡ። እዚ ድምፂ ሬድዮ ኤረና እዩ። ሬድዮ ኤረና፣ ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ዕላል ምስ ንጉስ ዓርከይ። ነበርክ ሰብ ንድሕረቕኒ እንተን ሰብባ ፈልጠ ኢልካ ክትዘረባ ይትኽእልኒ እስክዕለና በል ብምንታይ ኻ ተኽቡሮ ነርካ ሕጂ ክንታይ ገይር እዩ ፍሕሪቕካ መሳይ እውን ክሓረቕ ዝደልየ መስል ንጉሰ ቀውኢሉ ጠመተኒ። እዚ ሰብ እዚ ካብዞም ኣብ ደገ ዝቕመጡ ኤርትራውያን ይብለካ ገለ ቢዝነስ ኣላት ኣይመስለኒ። ኣብ ዓመት ወይ 2 ዓመት እዩ ዝመፅእ ይብለካ። ባዕደ ሰብኒና ተፋሊጥና በቃ ኩሉ መዓልቲ መላለስ ካብ ኮነስ ሃገራዊ ለጥራየ ግምግመ ነይረ። ስለተመላለሰ ጥራይ ስምዕኒ ሚል ኣቐምቲ ደዳ ኣቐምድለየ ማእቱ ንወፅን እዮም እንታወይኖም እዮም ዘይኣትዉን ዘይወፁን ይዝርጡ። እቲ ሳሚ ዝበሃል ዝረኸብና ሕጂሲ ተመልሱ ዝመፅ መስለካ ድሓርካ እንታይ ካልእ ትፍእትላቶም መስለካ እዞም ተቐምቲ ምስ መንግስትና ምስ ተጸልዉ በካ እዛ ሃገር ከይኮነት ክትተረፍ እዮም ትደልዩዋ መብዝሕትኦም ምስ ወያነ እንዮም ዝውግኑልካ እንታይ መቕፅበኻ ካብ ምስ ወያነ ትወግነ ተቃወሚ ናይ ዘሕረቐካ ሰብ ደኣ ረሲዕካ ኣለይ። እዚ ዝብለካ ዘሎ ግና ካብቶም ተቃወምቲ ይኮነ ከምዚ ኸማኸ መመለል እዩ ንዙሲ እዚ ኩሉ ኣብ ደገ ፀኒሕና መፀሲ
أنس نتغزغز نتبغ جيرو رئير لو يزول نيرا دولت عمتو يرغيبون تغن زولني أي غزغزكم أندو إلي كاغون سنعن رب عليك نغرقا قدا أي غزغزكم أندو أغيك أليلو إذس سلعدي ولا عسب مفلوي كويس سقمك بعلي أغاود دي ممتس نغر تمتم نقحت عينك مثل نجي متعينا كمي رأي غمزر لحتى لغس انتين مغبلك قدك ما كويس يحفر أها بزعبا متعينا انت حتيتك يا دامو حكون ديو كمين ديري حكو زخول بزعبا متعينا بعنسان تيت فلطور لكم يوم اسكت زارو بزي كادراتك ببقوها نزولونا لرس يونت عمينا يونكوا أقول سيلي زيبنا تنيلك قاعد سمعت مثل انت يسكلو كادرات نزولوها بزعبا متعينا بنتسور كتزارة ولو تخيل كادراتك دامو انت يكزيبولنا حنسا تفاكم أمريكان عنا دليغت متساكم يا يولنا قال جيتيغا ويا ناس لزلو بسلام كنبر اين غيلنينا اسمعنا تاني حمكا علم بملتا تصبايتكم يا نزغلو سلطون علم علاش كساعته بلوو اسنانكم يخون كتنقصو وناولي حركمنا كابزون كادرات كاز حيشيو اسمعي كاز غونمو ناتولا حللنا هل يمكنك ان تكون نتسيلي بملو غير عيسي سخيلو سرقيتا تفححلو لو جزاو تقاربي لو كي زمرر هل يمكنك ان تكون بات حزمة اسي تريلنا غمتم ايروبا وانزي كنا ليلي ماذا يزرع غاين تقن دامو كن لا يزرع ايتن ليا عبزمة سيها قس قسنا تدنقو كمتي ناي حد غنى دكتور عينات مالت كاليب اين دكتور تبلا لغا حق غبا كندي دكتوراتي لكا اخد ذكرهم من قصها كندي دكتوراتي وكا اخا خفتينو كفو سوالا يكالو نمبر اذقنا ناي تعنا دكتور وناي مسلنن نرسغ تعنا نيروادة ولو كده يقبر مش هاجر ناتم حيشا إيلو يلوم أبغازي تاوتسي ماني رب كده ما بعدنا بوزحات تراي أقرام زغود سواد نيروم حجينا تراي أقرو زغيد أي تركب نيقا إيلو تقرمن نمعوالنا دما بمنصر سأني ملباس زعقنا دكتور أي تذكرون قالك يا غنزة أنا يسألني زبالة تراي نغيس كي أتخو نمبر قالك يا نغمع بالنا وانت زاريوني يرقوني بزعبة سرقية زبولون قدن كل اللوة بزعبة سرقية دا الزحري غكازو اللون دي لكازو اللو دفع حيرو دي لك حكي سرقية دفع حيرو تراي لو سغط زبالك انت يتليكا أسمرات عني أزل الله إلك غلس قزو تيار قالو حدش دم ما يسرحني ذولو انت تسرح غاي فرس دي لك بعلغة ميتمل لألو ناتكو سعيدك قوات ويتي نايزين جنريترات برام مريرو لك أير وكلالو عيلو نكف أمو أنت أي قد يسكا لتأير تغنى أير من قصنا يقول لك كم دايب الكون من قصنا دو أير بخبون عد لنا هو كم قبر سي عقمي رغبن حقها نقصه
تترات إرو تأمتني منغسنا عبل علينا عقمز سئنلو شنخ كمزلو مأمان زشقريز مسل ناس كفرد ميلان جنريترات اسمي منانا ولا بكي لنا نايلكا من مراسي مزمن تايك مرده بخير مسحك انيا من مراري مرده بموالكو انت سناكو الاتريك نغلو معدل تفيه ويكونا قناك قدامنا تتسرع ايزلو حزب بندو حجي حيلا الاتريك تسغيلو تسردسي فلتنا غبع لنا احناسي غنى موسيقى غنسمع له وي فيلم غنبيع لينا نو بخال ازرار باسي ابزي تكمي زواق نزلو اقراو تسقادات قبل ما عدتو عيلس لازليكو يمنقسنا تكمد لينو تسرد زلو زمو القاو قد يزلون كاب بجنريتر بتقام ونا تساقدي فوهم فتح ذي قبر عينة منقسة تزغون دا لازم سب جنريتر كبام تسيكمو نفتايلو مصور لهم نيرو كاميل كادمو حسنا ويدك عندهم قالوا يودونسو أبدالي زيزي سي إلتريسيتي مسارتاو تقلب سعبيو أيب لنا من قلت زي إذن جنريترات من تدو كبلاس حالي إلتريك تسدد قبوك ويدوني بساقا قرم ديها تعدما نزلغا عند إلا ردية مسلك منغسنا جيبو حيلات تهتريلو نتقزوف نيلم عاد مدبنا ايقو ندبوني ازاك زياو تقيمك احيلا فايو يلا غردو افتينا السقنا زردو عينة ايقونان تميلسو وتوكل ايار مستنفاس حلا فايز بارك ودا ايقونان يلا غطات عينو فتينو جواك اول العيلني كان داي مرزايم قازات تتصاورو مزحلفو تقاللتي بازد دمبرت كان زي بلوم قلتسلو نغوسه ناي بعلو زيكونس ناي بوي غبرهان ناز بالو غصه بحري زانتا زنغرن زنبره خو انت سمعني كعك عيله سحقو دحنا لخو الو زعلل زنبره ودي قناتاس نغوسه مسمعه اب غصه زسال ملو واط اتراي نوني سحقه يو حسب كم ترد ان مسلم سني حقا نارس عي مثلني كالع من مرار تسمعر الحمد لله يو كبانك جنزب زي موت وخا أمبر يمار رالك نايما جنزب يو كو تصدل يو نسو لا جنزب ونديو جنس علو كمد الله باش حد كبانك زي وطسكو يدل يو باش حد انتأتي و باش حد كو تصويتل نيو مالدي بزاقة أجفلتين مالدي بانك تدناكو ناتنا قبابت اللون جنزوك أتيغا سغلكا كم دلايكا موتاكوي كالني بزغل سبب بانك ريقاق قبر إيتريانيغا إليتريك بوزعك زي سلازو قارت نتقول دا يقاردو كم زلو فلتن ديو جناسب جنزب بوزعك مارو ريب اللومن منو جنزو ما قيروي كاسيلوم زيو تروك بانك سنالو شفتايو حجون تسحق قدن كونني منغ السنادو شفتايو تبل حتى اسحقتني كم يجي رقم زسحقتنون اي تردانن من البات كتتحساس بني وي كتقوهيني اني يروات قون انتقونا اسحقتن دا ميلي دبنك حدينا بتحنا مثلني
ليه تبعت لنا نقمتهم زنبرنا سوات حجي كابت علامة شتت كبلون قيمة لنا ما نقصنا قهان نوتهم صنعة حزيو كسع مودة تغقس قسمة دو كالتفو قسقسو عبت موداتون تزبت صحيح صبانيرو توم صنعة زبال زلو دماء كالتفهم عشنتهم كريو إليو سحقو شعو معلتي سحق بقليل يخمت اللي وعلو ناين قصة زي مسحقون مالي سسحقني ብራስ ሰማዕትና ናይ ሰዓት ዚ ዜናን ሓፈሻዊ መደባትናን ወዲ ኢና ኣሎና ኣማንኤል ግርማየ ሰላም